عرفان اسلم ءِ کتاب نیلبوم ءِ سرا چمشانکے۔ نیلبوم عرفان اسلم ءِ پٹ ءُ پولی کتابے کہ 2024 ءَ بلوچی اکیڈمی ءَ چاپ ءُ شنگ کتگ۔ اے کتاب بلوچستان ءِ زر ءُ زری زندمان ءِ سرا جوان ءُ گچینی کارے۔ دریا چہ بندات ءَ پہ انسان ءَ انچیں چیزے بوتگ کہ ہر زمانگ ءَ انسان ءِ واہگ بوتگ من دریا ءَ بگولاں، من بزاناں کہ دریا ءِ تہا چے چے ہست۔ کوہنیں گیدی کسہاں کہ ما وانیں، اودا انسانانی ہمے واہگ ءُ واہشت گندگ بیت۔ شئے رگام ءِ رد ءُ بند داتگیں کتاب بادشاہ ہداوند وت ات، اودا ہم یک انچیں کسہے ہوار انت کہ بادشاہ گوں دریائی مردمے ءَ سپر کنت ءُ دریا ءِ تہی سیل ءَ رو۔ وہدے واتر بیت، داں مزنیں مدتے ءَ ہبر ءُ ہالی نہ بیت۔ پرچا ہبر ءُ ہالی نہ بیت؟ پمشکا کہ اے دنیا انچو وش نہ انت، چوشکہ دریا ءِ تہ ءِ دنیا وش انت۔ دگہ گپے چہ کسانی ءَ مدام مئے گوشاں کپتگ کہ دریا ءِ تہا انچیں مردم ہست کہ آیانی دژمنی ایوکا گوں ناہدایاں انت۔ ءُ ناہدا شپا کہ واب بیت، گڑا آ لانچ ءِ تہا کاینت ءُ ناہدایا زورنت ءُ گوں وت براں۔ ہمانگو ناہداہا کشنت ءُ وراں۔ دگرے دریائی پری انت کہ اے سکیں زیبائیں جنینے ءُ سر ئے چو مردمانی سرا انت، جند ئے ماہی یے۔ اے دراہیں چیز انسانانی ہما زمانگ ءِ سازتگیں کسہ انت کہ آ وہدا سائنس ءَ دیمروی نہ کتگ۔ نوں کہ سائنس ءَ دیمروی کتگ ءُ بازیں وہم ءُ گمان پروشتگاں، نونیں مردم زاننت کہ دریا ءِ تہا انسان نیست، نا کہ چشیں پریے ہست کہ آئی ءِ سر مردمی ءُ جند ماہی یے۔ بلے دریا انگت پہ انسان ءَ بیمناک انت، پراسرار انت ءُ انچیں رازے کہ اے راز ءِ شوہاز ءَ داں روچ مروچی انسان سپر ءَ انت۔ بلوچ ءَ دیر انت کہ دریا ءِ دپ ءَ جہمنند انت ءُ گوں زر ءَ آئی ءِ زند بندوک انت۔ اے زر ءَ بلوچ وتی مات ہم گوشیت۔ بلوچستان ءِ راجدپتر ءَ کہ ما وانیں، مکران ءِ بندن ہچ زمانگ ءَ بے مردم نہ بوتگاں۔ دریا برے پشت ءَ شتگ، برے دیما اتکا، برے کچ جتگ، بلے دریا ءِ دپ بے مردم ہچبر نہ بوتا۔ عرفان اسلم ءَ وتی کتاب ءَ مزنیں سرپدی یے یجہ کتگ۔ اے مڈی، اے دریائی گال ءُ گالبند پہ بلوچی زبان ءِ وانوکاں شکساتگاں۔ اے کتاب ءَ دریا، بلوچستان ءِ دریا، بلوچستان ءِ تیابدپی شہر ءُ میتگ، دریا ءِ جاور، بیل ءُ آلاڑ، بداپ، دریا ءِ آپ ءِ شہمگ، تمر، بلوچستان ءِ زروان، ماہیگانی قسم، ماہیگانی نام، دریائی مرگ، لانچ ءُ لانچانی قسم، ماہی ءِ شکار ءِ وڑ ءُ پیم، واڑوانی کار کنگ ءُ لانچانی بندگ ءُ دگہ بازیں سرپدی انت کہ ہوار انت۔ لہتیں انچیں چیز انت کہ آیاں تہنا مزنیں ناہدا، مالم ءُ دریا ورداں ابید تیاب ءَ نشتگیں ہمک مردمش ہم نزانت، چوشکہ بٹ۔ دریا ءِ آپ ءِ گڈی سیمسر کہ اودا بیل ءِ آپ روت ءُ چد ءُ دیمترا شت نہ کنت۔ چور۔ دریا ءِ تہا کسان کسانیں کنڈ، ہور ءِ آپ کہ روت ءُ کنڈانی تہا آپ داری، اے ہم چور گوشگ باں ءُ اد ءِ ماہیگ چوری ماہیگ گوشگ باں۔ چیکور۔ ہور ءِ آپ ءِ رہ کہ چو کورا تچیت۔ کاوڑا۔ تیاب ءِ آپ ءِ چیر ءِ کسانیں سنگ کہ ماہوراں شیپگ ءَ بے وار کناں۔ ڈنی۔ دریا ءِ چیر ءِ برزیں زمین کہ اودا مزنیں لانچ سک بوت کننت۔ چچل۔ دریا ءَ کہ گورم مان بہ بیت، گوشنت دریا چچل انت، بزاں ساپ نہ انت، سرگ ءَ انت۔ کانگڑ۔ دریا ءِ آپ کہ ساپ ءُ پلگار بہ بیت، جہل ءِ سنگ ہم گندگ بہ باں، گوشنت کہ کانگڑ کتگے۔ چنڈا یا چاڑاپ۔ دریا ءِ آپ کہ تیز روانی ءِ سبب ءَ یدارانی تہا کاینت، مینسیننت، چنڈا ءُ چاڑاپ گوشگ باں۔ اوسام۔ گورم کہ پرشیت، آپ پدا گوں تیزی ءَ واتر دریا ءَ روگا بیت، اوسام گوشگ بیت۔ جل آپ۔ جل آپ یا آپ جل تہارماہیں شپاں بیت۔ اے وہدا دریا ءِ آپ انچو روک بیت کہ اگاں سنگے ہتر بدیئے تاں آپ شہمیت، گورم پرشنت، رژنا رژنا باں۔ اے وڑیں آپ ءِ تہا ماہیگ ءِ گرگ گران بیت کہ آپ ءَ ہر چیزے ڈک بوارت، آپ شہمیت ءُ رژنا بیت۔ بلے جل آپ ءَ رند روچ ءَ ماہیگ مچ بیت ءُ باز گرگ بیت۔ جل آپ زمستان ءَ بیت۔ مالدیپ ءِ جل آپ سرجمیں دنیا ءَ نامداریں۔ جل آپ دنیا ءِ بازیں جاہاں نہ بیت۔ اے جلوہ ناکیں ندارگ دنیا ءِ باز کم جاہ ءَ گندگ بیت، ہمے کمیں جاہانی تہا بلوچستان ہم ہوار انت۔ دو آپگ۔ دو آپگ ءَ آپ ءِ رہشت سک تیز بیت ءُ چکریت۔ آپا کتگیں ماہور وت ماں وت اڑ انت۔ دریاورد گوشنت کہ دوآپگ ءِ آپ ءِ چیرا سک رشت بی۔ اسپیت آپ، اسپیت آپا دریا ءِ آپ ءِ رنگ چو شیرا اسپیت بیت۔ باز اشیا پنجاپ ہم گوشی۔ اے آپا ماہیگ باز بیت۔ ہاس ہئورا رند اسپیت آپ بیت۔ تگل، مربا، اشور، وڑ وڑیں ماہیگ مچ بی۔ ہمے وڑا یدارانی جاور ءِ بابتا نبشتہ کن۔ یدار ءِ جاور۔ ننگر۔ یدارا اگاں نتاری دور داتگ و اوشتاتگ، بزاں ننگر ایں۔ شتن یا شتگ۔ اگاں دوئیں نیماں نتاری دور دئیگ بہ بیت، یدار شتن بیت۔ ہاس اگاں باز روچ ءِ واستا یدار اوشتوک بہ بیت، گڑا شتن کنگ بیت کہ زور مہ وارت۔ پہنات یا بلو۔ اگاں یدار ءِ انجن بند انت، گوات و گورمانی حسابا وت روگا انت، بزاں بلو یا پہنات انت۔ سامو۔ زرا اگاں مزنیں گورمے آیگا بہ بیت، گڑا گوشنت کہ یدارا سامو کن، بزاں کہ یدار ءِ دیما گورمانی نیمگا تچک کن کہ لیٹگ ءِ ہترہ نہ بی۔ ایرسا۔ یدار اگاں گوں بندیں انجنا گوات ءِ روانیا تیز روگا بیت، گوشنت ایرسا ایں یا دیم دیانا روگا ایں۔ گتم۔ یدارا ڈنا ہشکی سرا اوشتاریناں، چاریں نیمگا ورشی مکناں، میانا بمبو ہم بنداں، گتم انت۔ تیلگ۔ چہ ہشکیا یدارا آپا برگ تیلگ گوشنت۔ ماہی چون گرگ و شکار کنگ بی، اے انچیں وڑ و پیم انت کہ ہمکا اے نام اش نہ کتگاں۔ نیلبوما اے وڑیں سرپدی ہم مان انت، چوش کہ ہیلو و بیگوات۔ ہیلوا سہبا رہادگ باں، دیم پہ زرا و شپا واتر بوگا کایاں، یا شپا رونت و سہبا کایاں۔ بیگوات دریائے تہا دارگ و ماہی کشگ ءِ نامے۔ بیگوات گیشتر مزنیں لانچ کناں۔ دربند یا جوڑو۔ دربند ءِ ماہور انچو آپا کنگ بیت کہ سئے نیمگا بند بیت و تہنا یک نیمگے پچ بیت۔ چہ ہمدا ماہی تہا رونت و اڑاں۔ سر آپ۔ سر آپا ماہور دریائے برزی نیمگا آپا کنگ بیت، بزاں کہ ماہور ءِ پیلم برزی سر دریائے آپ ءِ سرفیسا بیت، پیلما مزنیں بوچ بندگ بیت و پادا جہلی سرا کناڑ و وزن بندگ بیت۔ سر آپ ءِ ماہور یدار ءِ ہمراہیا چکریت۔ عرفان اسلم ءِ پٹ و پولی اے کتاب زر ءِ بابتا سرپدیا چکاریں۔ اے کتاب یک حسابے ءَ زری انسائیکلوپیڈیا یے۔ اے کتاب ءِ شری ایش انت کہ ادا چیز جوانیں وڑے ءَ گیشینگ بوتگاں۔ اے وڑیں کتاب باید انت کہ ہر لوگے ءَ بہ بی، دانکہ آؤکیں پدریچ وتی چیزاں پراموش مہ باں۔ وہد ءِ ہمراہی ءَ چیز گار بیاناں۔ چیزے کہ گار بیت، آ ایوکا وت گار نہ بیت، آ گوں وت دگہ بازیں چیزے ہم بارت۔ نیلبوم ءِ وڑیں پٹ ءُ پولی کتاب چیزاں گاری ءَ نئیلاں۔ اے تیز رواجیں وہد ءَ بازیں چیزے گوں وتی پاداں برتگ ءُ بران انت۔ کسان کسانیں زباناں پلکان انت۔ پمشکا مرے زمانگ ءَ چشیں پٹ ءُ پولی کتاب پہ وتی زبان ءِ رکینگ ءَ بے بہائیں مڈیاں۔ بلوچی plate form YouTube channel.